وچ مسيتان ڪاڻ ٽڪر the. وچ مسيتان ڪاڻ ٽڪر the. اهي ڏيون بانگ صلاتان. عالم ليکي روزي رکدي هن کاوڻ ديان آفاتان. منهن چٻي تي ڏاڙهي ڊگهي خام پڙهن خلواتان. اي ميان سچل پد عشق دا سچا ڏيان ڪل ڪوڙيان باتان. او تسبيح ڦيري مڪاران والي، تسبيح ڦيري مڪاران والي، تي ڏاڙهي ڪيتي چٽي، پراوا مال ايوين کاڌوئي. جيوين تڙڪاري لڳدي مٺي. نه تون مندر مسيتي وڙيا، نه قبر انڌاري ڏٺي. او خبر تڏهن پهسي بليا، جن منهن تي آ سهي مٽي. او ڪيها مقصد مسيت وڃڻ دا جي ظالم نفس نه ماري. من the ميل نه ڌووي من تئون ول ول وضو سواري. منهن ڪعبي سرت سيلاني سهو نماز گذاري. لوڪ رهائي ڪري ڪمائي عمر اجائي هاري. هو سڀئي فرض ميان مراد اٿان رهسن هڪ دليون دوست نه وساري. او بابا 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 بابا. پڙهه پڙهه علم هزار ڪتابان آ بابو. جيوين جيوين سائين ميڏا جيوين سونا سائين ميڏا جيوين هادي سائين ميڏا جيوين سونا سائين ميڏا جيوين مولا سائين. آ بابا بابا بابا. پڙهه پڙهه علم هزار ڪتابان ڪڌي اپڻي آپ نون پڙهيا نهين. جان جان وڙدئي مندر مسيتي ڪڌي من اپڻي وچ وڙيا نهين. ايوين لڙدئي نال شيطان ديوي بنديا ڪڌي نفس اپڻي نال لڙيا نهين. آکي پير بلي شاह آسماني ڦڙ نهين، جهڙا من وچ وسدئي اونون ڦڙيا نهين. او پڙهه پڙهه ڪتابا علم ديا تي نام رک ليا قاضي. هو هٿ وچ ڦڙ ڪي تلوار تي نام رک ليا غازي. مڪي مديني گهمايون تي نام رک ليا حاجي. او اک بليا تي سڀ ڪجهه ڪيتا هڪ يار نه ڪيتا تي راضي. او ڪل ڪلمي the تڏا پيو سي جڏ ڪلما پير پڙهايا. مسجد مندر وڃڻ پاپ اسان ڪوهي سجدا ڪرڻ وجايا. دين ڌرم the بات ڀليو سي اسلام نه کڙ موڪلايا. او پير فريد آپ دي وچ آپ ڏٺو سي جڏهن اندر يار سمايا. تسبيح اتي تڪڙ گهڻيري. او تسبيح اتي تڪڙ گهڻيري تون ول ول مڙڪي ڦيرين. شوق تي ڪون تي شيخي دامن آپ وي ڪو پيري. سر ڏتي سر حاصل ٿي وي توڙي سهس سگهي تون سيري. حمل حق حقيا وچ حاضر تون پيا ڳولي زبري زيري. پڙ پڙ مسئلي پاپ ڪريندئي ڏيندئي ڏر بنا. آکڻ سوکا پالڻ اوکا آکيا درست دانا. ڪهڻي اتي رهڻي راڻا اهو ڪم ڪنا. نفس شيطان تي ڪاوڙ تيڏي هي ڪهڙا ڏوهه ڏنا. غرض تي ڪو غلطان ڪيتا چا غافل وچ گناهه. هو عمل جي حق حاصل ڪيتا يار کٽيا پڙ تنا. او مين ڪيا سمجهاوان ملا ڪو، مين ڪيا سمجهاوان ملا ڪو. او جندري آپ مريندا پي اعتبار نه اوڪو زندگي تي جڙا مٿي نت رڳڙيندا پي. ذرا صورت ڪيفت پڙت سهي اي صاف قرآن ڏسيندا پي. او جڙا لڙ لڳي انهان پاڪان the اهو ڪتا جنت ويندا پي. او وا وا. ڏاڍي سڏي سڪين ڇو ٿو ملان، ڏاڍي سڏي سڪين ڇو ٿو ملان، الله ته ناهي ٻوڙو، هو ٿو ڪوليا جا سنب سڻي، جيئن ڀنر ۾ گهوڙو، تون ڏاڍي ٿو ڏاڪرون ڪرين جيئن جنڊ تي آهوڙو، عليٰ ڪل شيء محيط اي ساهه کون وڌ سوڙهو، ونحن اقرب اليه من حبل الوريد ڪونهي وڇوڙو، هو جانڻ چن چئي لوڙهو، ير لاهوتي لنگهي ويا. 11 مهينا ٿو جل چرين، 11 مهينا ٿو جل چرين، ٻارهين مهيني روزا رکيئي 30. 11 مهينا ٿو جل چرين، ٻارهين مهيني روزا رکيئي 30. تنهن ۾ به نفس ڇٽل، ٻوٿ ٻڌل اها به 420. ڪهڙي ڪتاب توکي چيو ته تون نفس جو طالب ٿي، وساري ويٺي ور کي، توکي لڄ نه آئي لي. هو جانڻ چن چوي اهو ٿيندو ڏينهن، جو پاڻ ئي ٿيندين پڌرو. سائين منهنجو دوست آهي سائين رستم خان چانڊيو، ان جي خاص فرمائش آهي ملن جي باري ۾ ڪجهه شعرن. حقيقت اها آهي اسان جا مولوي سڳورا سڌي رستي تي هلائڻ جي ڪوشش ڪندا آهن ۽ الله جو ڪلام، الله جا احڪام، شريعت محمدي ان تي هلائڻ جي ڪوشش ڪرائيندا آهن، ماڻهن کي اهو ئي ڏس ڏيندا آهن. پر ٻيا وري اهڙا نفس پرست ملا آهن، جيئن قرآن شريف ۾ الله سائين فرمايو سورت بقر ۾ واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، منهنجي رسي کي مضبوطي سان پڪڙيو، پاڻ ۾ تفرقا نه ڪيو، فرقا نه ٺاهيو. پر ماشاء الله اسان مسلمانن جو اڄ اهو حشر آهي، اسان جو الله هڪ آهي، دين هڪ آهي، پيغمبر هڪ آهي، ڪتاب هڪ آهي، پر اسان ۾ ايترا فرقا آهن جو هڪ ٻئي کي ڪافر ٿا سڏيون، هڪ ٻئي سان کائڻ پسند نٿا ڪيون، هڪ ٻئي جي مسجدن ۾ نماز پڙهون ٿا اهي مسجدون ڌواريون ٿيون وڃن. ۽ هوڏانهن الله فرمائي ٿو واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، اهي جيڪي به مهربانيون آهن اهي سڀ انهن ملن سڳورن جون آهن. اسان جي صوفياء ڪرام مولانا رومي کان وٺي جنيد بغدادي، ابوبڪر شبلي، بي بي رابعه بصري کان وٺي سچل سائين تائين، اعجاز سائين تائين، جانڻ سائين تائين ڏسندو ته انهن جي قول، ڪلام، عمل ۾ ۽ ڳالهين ۾ ذري جو به فرق ڪونهي. ۽ سڀئي ان رسي کي پڪڙيو بيٺا آهن جن جي باري ۾ الله سائين فرمايو واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، يعني رومي کان وٺي جنيد بغدادي کان وٺي اڄ تائين صوفي جي اها ئي ڳالهه آهي ۽ انهن ۾ ڪو به تفرقو ڪونهي. ته هڪ اهڙا ملا هوندا آهن جيڪي پنهنجي نفس خاطر خدا جي مخلوق کي ويڙهائي پنهنجا مقصد حاصل ڪندا آهن. اهڙي هڪڙي ملان جي خواهش آهي، فقير شعر ۾ بيان ڪئي آهي، سائين جي خاص فرمائش آهي. ملا مون تي ڪاوڙيل به هوندا آهن پر سائين ڳارائيندو آهي مون کي هر پروگرام ۾. ملان جي خواهش آهي، ملان چئي ٿو. شب قدر the رات هوي، سڀ ڳالهه ميڏي اختيار هوي. شب قدر the رات هوي، سڀ ڳالهه ميڏي اختيار هوي. سنهڙيان سيويان، سهڻا سيرا ٻي حلوي the هٻڪار هوي. ٻوڙ پلاهه ٻه ٻڪر هون، ڀڳل ڪڪڙين the آڏو قطار هوي. مرچ مصالحي چٽپٽ چٽڻي، ٻي مٺاڻ the ڏاڍي مار هوي. جڻگ جلوبيا لوتي لڏون، لڳل بوندي the بازار هوي. کجور کاوڻ تي ثواب علحده، ٻيا صوف انگور انار هوي. ٿڌڙي مٺڙي شربت هوي، تنهن وچ ليمي the به لغار هوي. ڪمي نه ڪنهن شيء the هوي، سڀ ميڏي آڏو انبار هوي. تپ نه تئو نه رنجهه ڪنجهڪا هوي، جان توانائي تيار هوي. مئين هوان ٻيا اهڙي مال هون، ٻيا ڪوئي نه ننڍا ٻار هوي. هو پڇ مانجهي تي هٿ وچ موچڙا هوي، ۽ جي ملون تي وارو وار هوي. ٻيت عبادت ڪنڌ تي ڪاتي، ٻيت عبادت ڪنڌ تي ڪاتي، هي راز خوشي رمضان دي وچ. ٿي ماهه ساوڻ دي ڪڪر ويندي هن مسجد دي ميدان دي وچ. طعام ڪٺي ڏيک مسجد وچ، آ اضافه ويندي ايمان دي وچ. پتلا سيرا سنڙيان سيويان، آ جنت ويندي جان دي وچ. دل اهدي املي کا ڇوڙان، ڏاڍي دير لڳسي آذان دي وچ. اتري طاقت الله سائين ڏيوين، مئين متان وڃان نقصان دي وچ. ته هر هڪ the نيت کاوڻي اي، شل پاس وڃان امتحان دي وچ. ملنگ مانجهي نه فرق ذرا، ايجهي ملڙو تي شيطان دي وچ. هو بوتاڻي دي هٿ وچ بانٺا هوي، پڇي هوي ويڙهه وڏي ميدان دي وچ. هو تسبيح ڦردي من نه ڦردي. ਤਸਬੀਹ ਫਿਰਦੀ ਮਨ ਨਹੀਂ ਫਿਰਦਾ, ਤਸਬੀਹ ਫਿਰਦੀ ਮਨ ਨਹੀਂ ਫਿਰਦਾ, ਓ ਤਸਬੀਹ ਫਿਰਦੀ ਮਨ ਨਹੀਂ ਫਿਰਦਾ। ਮਣਕਾ ਫਿਰਦਾ ਕੌਣ, ਫਿਰਦਾ ਕੌਣ, ਫਿਰਦਾ ਕੌਣ? ਹਮ ਤੁਮ ਹੋਇਆ, ਹੋਇਆ ਚਲੇਗਾ ਕੌਣ, ਤੁਮ ਹੋਇਆ, ਤੁਮ ਹਮ ਹੋਇਆ, ਹੋ ਰੰਗ ਰਲੇਗਾ ਕੌਣ, ਰਲੇਗਾ ਕੌਣ? ਤੁਮ ਹੋਇਆ, ਤੁਮ ਹਮ ਹੋਇਆ। ओ धू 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 कर साज तमाशे, ਓ ਧੂ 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 कर साज तमाशे, ਓ ਧੂ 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 ਕਰ ਸਾਜ ਤਮਾਸ਼ੇ, ਓ ਧੂ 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 ਕਰ ਸਾਜ ਤਮਾਸ਼ੇ, ओ धू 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 कर साज तमाशे, ਓ ਧੂ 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 ਕਰ ਸਾਜ ਤਮਾਸ਼ੇ। ओ तबल वजेदा कौन, वजेदा कौन, वजेदा ਕੌਣ? ਹਮ ਤੁਮ ਹੋਇਆ, ਓ ਰੰਗ ਰਲੇ ਦਾ ਕੌਣ, ਰਲੇ ਦਾ ਕੌਣ? ਹਮ ਤੁਮ ਹੋਇਆ, ਤੁਮ ਹਮ ਹੋਇਆ। वो आशिक बकरा माशूक का साई, वो आशिक बकरा माशूक कसाई, आशिक बकरा माशूक कसाई, आशिक बकरा माशूक कसाई। वो छुरी चलेदा कौन, चले।